أرمينيا أب مونغو إيروبان إسان تركب نشتو هاجر مخانا كلهم تفلتوا حقيو أب إيروبا كابزلو أدخطات هاجر كوان تزيكونت باجساون أنتخونا نبز حسابات مدرقنا الزباليو واقها من نوابرو أب أرمينيا بزسن بالملك عتو كالي أمرخا كحد زخل دماء اللوا سلام فتوات هاتلتي أقراموت ميديا بزعبا عزيو زدنق هيوت أرمينيا بحق كتسمعو زسنبرن زسدممن بحبار كنروينا لجانالنا لايك سابسكرايب مقبار كساب مودات عمسانكسان حدمان عدم أرمينيا صفحتها أستا 3,400 كيلومتر زيشفر كوينو 3 مليون بزي حزبي زنبرو لهاجريا فلو جغرافا قامت أزلوها كوينا اتا هاجر مس تركي جورجيان إيران اتداو بمخانا أب مونغو أهجرات إيروبان إسيان مسكلاو منقدق تخون جيروايو اتتفتراو صباقا زغرم كوينو غرماو سنسلاتات اخرانن حمله غولاغون زدنا ملك امدري زفتر كوينو ابز زلو كلماون ازي دز زبلن وعي حغاين قروب زحل زبل كرمتن مسمقو زلوون كاب 5 ديجري سنتيغريد كساب 30 ديجري سنتيغريد زخونه عقن مقو زلوا نتم عظمخا زحلن زحر مقوت كيتصاور نخل وقتات بمعركه حلفو زدوليو سبات فصم معرفت زخورت هاجريا أرمينيا حجي بزعبا أرمينيا حفشاو تحسو إزكابلنا نابتا حيو رأس كتما زخونت يريفان بحوار كوينا كنتحلينا كان بحلاون سنة باوان ماكل كوينو زقلقل هرمد لبرأس كتما أرمينيا زخونت يريفان نلعلي كبتشحن شمان تبنت عمتات زيزان حيات كتما انتخون ازد ما زلوات عزريو كناو تتنتاو سرو ات أرقيتنا حادوشن بحابار زنابرو لزمناو ماكل كوينو إزعب زلو لوطيو سمايتا كتما بزرنق أداراش سجريدا زتعبلله كوينو نتصبرقنا يتكباب ترير ساتو غومرا زلو كوح كوينو إزي نيوفان فوليت بقى ايهبو إزي أبتو زوبا فولي زخونو رزا امني بفلاي اتوم هنساتات تصحاي أبت عربو اللقوان نايتا كتما كالا عالم زمسل برهان هبا إتي نايتا كتما حيو صعات أبنو سوكف كورنا عير أب غورناتات كتخير كاللخا أبت غورناتات حس الزبالة برهانين صباراو اتي باهلي بون مستدق عدي كتساتي كلخا زياده دس زبل كوينو كمون بصحتي ابتن بزحات كافيتات اتا كتما تاكيبهم كزانيون كاستمقرون كلو باهلاو بن أرمينيا وي زغرم صماق اتا عدي اب باهلاو مدرخ كابتن تايوان تواسؤتات أرمينيا كساب زمناو فريات زري حالو تياتراتن معزاب اب بيت مذكر ابو ورش أرمينيا زتوكره مس محبرسب عالم زلوهم متأسسار زدسو سرحتهم زغربلكا أرمينيا زغاطما بدوتات كو انت حلوا يريفان بسنه هنصان بحلان طراي زيكونز بحزباون بوعي قسانتن كشات قبل استملأت فوليت كتما ايا عقابل اغاش أرمينيان ازيو زدنقيو عفي تاريخويان أرميناويان بحيال ناي محبرسب سمعتن تاريخون مقبا من لمدتاتهم نبصحتن مكفال بزلوم دلونا زفلوت كوينهم حدا كابت ازيو زغر مللي أرمينيا اتنا اوالد بفلاي صبقنا يمتحواس حيلي صقان زمنو صبقان زنصبارقاين ባህላዊ ተረታት ምስ እዋናዊ ብልሒ ብኹርዓት ሚዛን ብምሃብ ኣእምሮን ባህላዊ ሓበንን ክንሕ ምስ ተፈጥሮኣዊ ጽባቐ ንማሕበራዊ መልክዓ ምድሪ እታ ከተማ ዝህብትን ጥራይ ዘይኮነ ከም ሓያል ምልክታት እውን ኮይኑ እዩ ዘገልግል أرمينيا ኣብ የረቫን ዘለዋ ነባሪ ሓይልን ህላወን ነቲ ዘይከሓድ ስሕበት እታ ከተማ ይውስኸላ በተመሳሳሊ መንገዲ ሓደ በጻሕና በኣርሜንያ ክበጽሕ ከሎ ዝስምዖ ዘይርሳዕ ስምዒታት እቲ ዘደንቕ ሕብሪ ቆርበተን ረጉድ ጸሊም ጸጉረንን ነዊሕን ጽባቐ ዘለዎ ቁመት ዘለወን ማራኺ ጽባቐን ስሕበት ደቂ ኣንስትዮ ኣርሜናውያን እዩ በቲ ሓያልን ኣንስታዊ ስነ ጽባቐ ክትማርኽ ግን እዘን ደቂ ኣንስትዮ ጽባቐ ጥራይ ዘይኮናስ ንምእማኑ ዘጸግም በላሕትን ናጻ ዝኾናን ደቂ ኣንስትዮ እየን ጥራይ ንስኻ ብኸፉት ልቢ ቅረበን እምበር ብዝገርም ኣቀራርባ እየን ዘአንግደኻ ዘመናዊ ፋሽን ስምዒተን ድማ እቲ ባህላዊ ባእታታት ምስ ዘመናዊ ቅዲ ህይወት ይወሃዶ ኩሉ ግዜ ካብ ኣከዳድናን ክሳብ መመላኽዕን ተጻረየ ጣዕሚ ከም ዘለዎ የርኢ كنوت زدنق ملك عن قد ጸጉርን ደቂ ኣንስትዮ أرمينيا ኣብ ትምህርቲ ስነ ጥበብን ማሕበራዊ ተበግሶታትን ኣዝየን ንጡፋት ኮይነን ኣብ ሕብረተሰብ ንጡፋትን ኣገዳስን ተራእየን ዝፃወታ ለይታዊ ህይወት ምዘን ኣዋርድ ኩሉ በጻሕ ዓዲ ዘየርሳዕ ዘኽርታት ሒዝዩ ዝመለስ ኣብዚ ካብ መድናቕ ጽባቐ ደቂ ኣንስትዮ أرمينيا ክሳብ ንምእማኑ ዘጸግም ርትዓዊ ዋጋ መናብሮን ልዑል ጽሬት ህይወትን أرمينيا ነቶም ሓድሽ ህይወት ከስተማቕሩ ዝደልዩ ምቹ ማዕረፍቲ እያ ኣብ ማእከል ከተማ ያቫን ሓደ ምልቅጽ ክፍሊ ዘለዎ ኣፓርታማ ብወርሒ ካብ 300 ክሳብ 500 ዶላር ጥራይ ክካረዩ ይኽእሉ እዚ ንምእማኑ ዘጸግም ርትዓዊ ዋጋ መናብሮ ኣብ ጅብኦም ዘሎ ገንዘብ ከይተወድአ ኤሌክትሪክ ማይን መውዓይን ጥራይ ተሓዊስዎ እቲ ክፍሊ ኣዝዩ ርካሽ እዩ ካብ 50 ክሳብ 70 ዶላር ናይ ኣውቶቡስ ክፍሊ 15 ዶላር ድማ ናይ ምግቢ
እዚ ድማ ብንፍሉይ ባጀት ዝምችእ ኮይኑ ብ$5 ከዓ ኣብ ናይ ሓደ ከባቢ ቤት ምግቢ ኣቲኻ ጥዑም ምግቢ ምምጋብ ትኽእል ኢኻ። ከምኡውን ሓደ ባኒ ምስ 1 ሊትሮ ፀባ ኣስታት $1 ጥራይ እዩ ዘኽፍለካ። ግን ኣርሜንያዊ ፀባ ግን ኣይኮነን እዩ ካብ ደገ ዝመፀ ደኣ እምበር። ብትሑት ዋጋ መነባብሮኣ ትፍለጥ ኣርሜንያ ሃብታም ምግብታታን ምዕሩግ ስነ ጥበባዊ ስራሓት ኢድን ኩሎም ነዞም ዘደንቑ ባህርያት ብደቂቕ ኢኻ ትዕዘቦም። ኣርሜንያ ብተመጣጣኒ ዋጋታት ጥራይ ዘይኮነስ ብኣቀባብላ ጋሻ እውን በፃሕቲ ትስሕብ። ንምእማኑ ዝፀግም ሃብታም ናይ ምግብን ስነ ጥበባዊ ባህልን ዘለዋ ባህላዊ ምግብታት ከም ላቫሽ ፍላት ብሬድ ከባብን ብቆፅሊ ወይኒ ዝተመልአ ስጋ ዶልማን ኣብ እዋን መብፅሓካ ኣብ ዕዳጋታት ከባቢ ወይ ድኳናት ምግቢ ጎደናታት እንተበፂሕካ ንባጀት ዝምችእ ዋጋ ኮይኖም ኢኻ ብቐሊሉ እትረኽቦም። ሰፊሕ ዝርዝር ስራሓት ኢድ ካብ ሴራሚክስን ዝተሓላለኸ ጥልፍን ክሳብ ብሉፅ ስልማት ብሩር ብፍርያታት ዝፍለጡ ኮይኑ ኩሎም ንጡፍ ባህልን ታሪኽን እታ ሃገር ዘንፀባርቑ እዮም። ኣርሜንያ ታሪኽ ባህልን ምግብን ብኣዝዩ ባህ ዘብል መንገዲ ዝራኸብሉ ንጋያሾ ናይ ብሓቂ ፍሉይን መሳጥን ኮይኑ ተመክሮ ባህላዊ ምግብታት ትጥዕም ትኹን ወይ ብኢድ ዝተሰርሑ ስነ ጥበባዊ ስራሓት ክትድህስስ እዛ መጪውቲ ሃገር ዛንታ ናይቲ ውዒን ኣቀባብላኣን ሃብታም ስነ ጥበባዊ ውርሻን እያ እትነግር። ኣርሜንያ ኣብ ዝርዝር ባልጃታት ነፍሲ ወከፍ ተጓዓዛይ ክትኣቱ ዝግብኣ ፍልይቲ መዕረፊት እያ። ስለዚ ኣብ ክልተ ወሰንቂ ምግብን ባህላውን ንኽትሕንበብ እተኽእለካ ፍሉይቲ ቦታ ኮይና ኣርሜንያ ብልፅቲ ተመራፅቲ ሃገር ይገብራ። ፈትዋ ተኸታተልቲ ኣግራሞት ሚድያ ናይ ሎሚ ዳህሳስ ነዚ ይመስል ነይሩ። ኣብ ዝቕፅል ብካልእ ዳህሳስ ክሳብ ንራኸብ ንቻናልና ሳብስክራይብ ብምግባር ኣብ ዘለኹም ድማ ሰናይ ንዓኹም ሰላም።